بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بداں۔ مرچی ما یک موضوع اختیار کتا کہ اسلامی طرز حکومت چون بیتیں اور خلافت اور شرعی نظام چون قائم کنگ بیتیں اور آ نظام توکا انسانی حقوق اور انسانانی بارہ اور ماتحتانی حقوقانی بارہ اور یک غریب اور مسکینی حقوق جو استیں چون پورا کنگ باں۔ چونکہ مرچی موضوع ما اختیار کتا یہ واسطہ کہ مئے پورے جو استیں ملک توکا ہر جگہ اسلامی نظام گپ بیتیں، بلے مرچی یہ گپا کھولے کہ ما گوشگا چے گپ توکا دو رائے نہیں کہ مرچی سرزمین جو استیں پنچ جو استیں پٹ سرزمین نہیں کہ ما یک کرا پیش بدارے کہ ادا اسلامی نظام قائم ہے۔ صرف لتیں اسلامی ملک استیں، ادا اسلامی نظام ہے، صرف لتیں ہما، صرف ہما ڈھانچہ آرتا جمع کتگ، بلے فل اسلامی نظام اچ جاگہ نیستیں۔ تو مرچی موضوع خاص طور پر ما اختیار کتا، واجہ را تکلیف داتا، چونکہ مئے ریگولر ہر ٹائم ویڈیو ریکارڈ ما جمعہ روچا۔ مرچی ما واجہ کرا خاص ٹائم گتا یہ موضوع واسطہ کہ اسلامی طرز حکومت یا خلافت یا شرعی نظام یہ چون قائم کنگ بیتیں اور اشی قانون و رول چی ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ واجہ جوڑ وش برابر ہے؟ اللہ فضل و کرم۔ اولا واجہ اللہ تعالی جزا خیر بدہ، مرچی تمہارا وقت داتا، چونکہ مئے چونا جمعہ پروگرام با۔ مہربانی، اللہ جزا خیر بدہ۔ واجہ چونکہ مرچی موضوع جو استیں خلافت بارے ہیں، شرعی حکومت اور شرعی نظام بارے ہیں۔ سجین ساری ما زانگ لوٹیں لفظ خلیفہ معنی چی ہے، لفظ خلیفہ چی ہے روشن جا؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. محترم، شمئے باز مہربانی کہ شما منی وڑیں یک کم علمی یا یک بلاہیں موضوعی منتخب کتگ و داتا۔ جی۔ اور ما اللہ رب العالمین کرا ہمیں دعا و فریاد کناں کہ اللہ تعالی چیزے کہ منی علمہ اللہ تعالی آئی منا گوشگ توفیق بداں، ہرچی کہ صحیح ہیں اللہ منا ہنی اجر و ثواب بداں، ہرچی چہ من غلطی بھی اللہ منا معاف بکن کہ منی علم ناقص ہیں۔ جی ہاں۔ تو محترم، چونکہ اللہ رب العالمین پورے انسان ء، زمین و آسمان ء، پوریں مخلوق ء درست خالق ہیں۔ جی۔ اے پوریں جہان کائنات کہ یک خالقی ء مالکی ء بنائیں تا۔ پدا انسان ء پوریں کائنات توکا اشرف المخلوقات بنائیں تا۔ اشرف المخلوقات معنی شنک آ چی درستیں مخلوق آ چی افضل تر و اعلیٰ تر ہیں۔ جی۔ اے دگہ تمام مخلوق انسان ء فائدہ ء واسطہ بنائینتگاں کہ انسان چہ آہاں استفادہ بکن اور آہانی سرا غور و فکر بکن۔ جی۔ آہانی سرا سمجھنا غور و فکر ء پدا وتی خالق ء پجہ بیاری، وتی حیثیت ء پجہ بیاری کہ منا چونیں برتری چہ دگہ مخلوق ء۔ جی۔ اور اے تمامیں مخلوق پدا اللہ رب العالمین ء مسخر کتا ہما انسان دستا و انسان ء قابو ء توکا انگو۔ جی۔ چاہے آ فضا بہ بی، چاہے آ دریائے موج بہ باں، چاہے آ ہوا بہ بی، جی۔ چاہے آ سمجھنا ماہ و روچ نظام بہ باں، چاہاں استفادہ کنگ، اے درستیں علم پدا اللہ رب العالمین ء انسان ء داتگ گوں۔ انچو وعلم الانسان ما لم يعلم، کہ اللہ تعالی انسان ء سکارنی ہر چیزے کہ آ نہ زان۔ جی۔ تو وقت ایک انسان اشرف المخلوقات ہیں، تو آ اشرف المخلوقات ء یک نظامی ہم لوٹی کہ آ یک خوش اسلوبیں زندگی بگوازینی۔ جی۔ یک شریں سمجھنا عدل و انصاف زندگی بگوازینی۔ اور انسانیت فائدہ واسطہ و انسان ء یکے دومی ء گوں یک جاگہ واسطہ یک زندگی بگوازینی۔ جی۔ چونکہ اللہ رب العالمین قرآن مجید توکا سورہ نساء اولی آیات ہیں، پورا انسانیت مخاطب ہیں، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ۔ اے مردماں، اے انسانیت، اے انسان، بترسے چما وتی ربا، اتقوا ربکم، وتی ربا، یعنی وتی جوڑ کنوکا، وتی پالنہار کہ شما جوڑ کنوک، جی۔ پرورش کنوک ہیں، چاہے چی بترسے کہ آئی جوڑ کتا شمارا چہ یک نفسیا۔ جی۔ چہ حضرت آدم، حوا ہم چہ آدم جوڑ بیتا۔ اور پدا چہ بی بی حوا و آدم اے دگہ مخلوق سمجھنا۔ جی۔ پدا اللہ تعالی فرمانی، وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء۔ کہ اللہ رب العالمین چما آدم بی بی حوا جوڑ کو، پدا چاہانی توکا سببا اللہ رب العالمین لا تعداد بے حساب مردین و جنین جوڑ کتا۔ جی۔ یعنی ادا رب العالمین فرمائنی کہ پورے انسانیت خالق من اللہ رب العالمین۔ اور درست انسان یک کنت، کسی توکا ہچ قسم فرقی و تمیزی نے کہ درستانی فت حضرت آدم ہے۔ جی۔ واللہ نبی فرمائیں، کلکم من تراب، کلکم من آدم والآدم من تراب۔ شما درست چہ آدم آئے و آدم چہ خاکا جوڑ بوتا۔ جی۔ یعنی ادا قومیت و لسانیت و علاقائیت و مزنی اے وڑیں تمیز اللہ کرا ہچ نہیں۔ اللہ درست انسانیت مخاطب ہیں، اتقوا ربکم، جی۔ وتی رب فرمان بردار بے، جی۔ وتی رب حکمانی مطابق برے۔ تو اللہ رب العالمین پدا ہما سلسلہ انسانیت رہنمائی واسطہ پیغمبر ہم رہ داتا۔ جی۔ پیغمبران یک نظام، یک قانونی ہم داتگ اور رہ داتگ، اے شمئے کامیابی نظام، اے اصولانی مطابق دنیا یا بچلائنے۔ جی۔ اے اصولانی مطابق سمجھنا شمارا اس دنیا توکا روگیں گو۔ تو اللہ تعالی فرمانی قرآن مجید توکا وقتے کہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام سمجھنا کہ اللہ تعالی شیطان جوڑ کو تو آئیے فرمائنتی، فمن تبع ہدایا، سمجھنا، ہر کس کہ منی ہدایت تابعداری بکاں، فمن تبع ہدایا فلا خوف علیہم ولا هم يحزنون، گڑا آئی دگہ خوف و خطر و غمی نہ دنیا پھر بھی نہ آخرت پھر بھی نہ۔ جی۔ اللہ پدا انسانیت، انسانانا نبیان ذریعہ ہدایت قوانین دیگا ہیں۔ ہدایت معنی قوانین۔ جی۔ فمن تبع ہدایا، ہر کس منی قوانین پاسداری بکاں، چاہے عبادات بباں، معاملات بباں، آ دنیا تمام زندگی امور ببنتیں گوں، آ درست اللہ ہدایت مطابق سمجھنا کنگ لوٹاں۔ تو چونکہ اللہ تعالی فرمانی حضرت آدم علیہ الصلوۃ والسلام، انی جاعل فی الارض خلیفہ، کہ من اے زمین سربرا وتی خلیفہ کہ منی نمائندہ ہیں، یعنی منی حکماں بچلائنی اور زمین سربرا اللہ حاکمیت قائم بکاں اور اللہ حکمانی مطابق انسان آ دنیا چہ استفادہ بکنت، دنیا و آخرتا دوینا خوش اسلوب، خوش رو بیت، کامیاب بی۔ جی۔ تو اے سلسلہ واسطہ اللہ رب العالمین پیغمبران سلسلہ و کتابان سلسلہ جاری کتا، چہ حضرت آدم شروع بوتا و آخر اتکا محمد صلی اللہ علیہ وسلم۔ جی۔ سمجھنا تکملہ واجہ، بوتا۔ اگر ہمیں سوال کو دیا بری، چونکہ ہر یک خلیفہ استیں، آئی یک نائبے بیتیں۔ انوی دور توکا کہ اللہ معاف کا، مئے ہرچی کہ وزیر استن، ایشانی نائب جو استیں امریکہ و برطانیہ، ہماوانی حکم سر چلا کایاں۔ تو یک خلیفہ جو استیں نائب کے بیتے برا؟ جی، خلیفہ گشنت ہما کلکیا تئی پشت ہے، ہما نظام چلائنوک پدا تئی پشت تئی نظام چلائنی تئی نیابت کن۔ جی۔ یعنی پیغمبر و اللہ نمائندہ یاں۔ جی۔ اللہ حکمانی نیابت کنن تو آہانا گشنگو۔ جی۔ سمجھے نا؟ ہمشہ اللہ تعالی حضرت آدم وتی خلیفہ گشگائیں۔ جی۔ حضرت داؤد علیہ الصلوۃ والسلام وتی خلیفہ گشائیں کہ من ترا خلافت دیگائیں گو۔ سمجھے نا؟ جی۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ کانت بنو اسرائیل تسوسهم الانبیاء، کہ بنی اسرائیل سیاست انبیاء دستا بوتا۔ جی۔ سمجھے نا؟ اے پیغمبر آباد دومی پیغمبر اتکا، آ پیغمبر آباد دومی پیغمبر اتکا، یعنی آ سیاست سمجھے نا، یا آ وت حکمران بوتگاں یا ہما انبیاء حکمران وت چنتگ و منتخب کتگ۔ انچو کہ داؤد علیہ الصلوۃ والسلام بنی اسرائیل سمجھے نا زمانگا یک پیغمبری سمجھے نا مردمان گوش کہ وتی پیغمبرا کہ تو فرما جالوت مقابلہ کا ظالمی سمجھے نا یک عادلیں حکومت ملک بادشاہی مقرر بکن تو آئی طالوت مقرر کو۔ جی۔ تو ہما پیغمبر یعنی فدائیہ مقرر کن۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ بنی اسرائیل ہر درستیں سیاست پیغمبرانی دستا بوتا، ہر پیغمبر آباد دومی پیغمبر اتکگ، آئی ہما سیاست امور چلائیں تا، حکومتی چلائیں تا، یا حکومت منتخب کتا۔ جی۔ بلے چونکہ چمن بعد دگہ نبی نہیں ہے، چمن بعد منی خلفایاں، جی۔ منی خلیفہ یاں، کہانا ما انشاء اللہ نے فرمایا، علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین، منی سنتا بگرے اور منی خلفاء راشدین کہ آہانی اشارہ من دیگائیں کہ منی خلیفہ یاں چمن بعد، سمجھتے نا؟ تو آہانی رندگیری بکنے کہ آ چہ منی اصولاں چہ رند نہ رواں۔ جی۔ ہمشہ وقتے کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ مہلوکا گوا خلیفۃ اللہ، تو آئی گوا نہ، من اللہ خلیفہ نہ ہاں، بلکہ من رسول اللہ خلیفہ ہاں۔ من اللہ رسول نمائندہ ہاں، اللہ رسول ہما پابند ہے، ہما حکم کہ ہما اصول کہ من داتا، من ہما اصول شمے سرا سمجھنا قائم کنگ لوٹاں گو، ما علی خلیفۃ الرسول ہاں، خلیفۃ اللہ نہ ہاں۔ تو خلیفہ اللہ و اللہ رسول ہے، تو اللہ رسول نمائندہ بھی۔ سمجھنا کہ اللہ حکمانا نافذ کا اور اللہ رسول حکمانا نافذ کا۔ اچھا، موجہ سمجھے گا اس سے اسی کہ خلافت اللہ سبحانہ تعالی پیغمبرانا داتا، رسول اور نبیانا داتا۔ جی ہاں۔ اچھا، رسول نبیاں چہ جہلا کہ ہرچی کہ رسول نبیاں آوانی جو استیں تابعدار ہیں کہ ہماوانی نظام چلانا، آوان خلیفہ گوشاں۔ جی ہاں۔ ہمیں وڑ وجہ نا؟ جی ہاں۔ اچھا، واجہ خلیفہ اور امام، خلافت اور امامت درمیان فرق چی؟ جی، شن کہ اے لفظ چونا خلیفہ امام ہے، چونکہ اللہ نبی فرمائیں کہ سمجھنا کہ وتی امام ہے، سمجھنا، تلزم جماعت المسلمین و امامهم۔ جی۔ سمجھنا کہ مسلمانانی جماعت بگرے و امام، امام سربراہ گوشن، حکومت گوشن، کما کہ مسلمانانی امام ہے، حکومت ہیں۔ جی۔ سمجھنا۔ بلے ادا یک فرق شیعہ و سنت درمیان، اہل سنت والجماعت درمیان و شیعہ درمیان فرق ہے۔ اچھا۔ سمجھنا۔ اہل سنت نزدیک توکا سمجھانا، نظام سیاست سمجھانا آیا خلافت گوشاں۔ سمجھانا؟ اور خلافت سمجھانا اہل سنت نزدیکا ہما ذریعہ قائم بیت کہ آئی اہل الحل والعقد، ہما کہ آ سمجھدار و معاملاتاں زاننت و اور آہان اللہ ہما اہلیت داتا، ہمائی مشورہ ءَ گوں خلیفہ مقرر بی۔ جی۔ اور آ سمجھانا معصوم نہ ہیں، خلیفہ معصوم نہ ہیں، بلکہ خلیفہ سمجھانا قرآن سنت ءِ پابند ہیں، ہرچی کہ آئی قرآن سنت گوشی گوں۔ جی۔ اہل شیعہ نزدیکا سمجھانا آ گوشی نہ، بلکہ امامت آئی تعبیر کنا اور آہن نزدیکا خلیفہ یا عوام منتخب نہ کن۔ سمجھانا، آئی ءَ رسول اللہ وت منتخب کن اور پدا آ وتی سمجھانا جند ءِ ہما جانشین ءَ وت بنائینان کن۔ انچو کہ آ شیعہ نزدیکا مثلاً آ گوشن کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ ءَ اللہ نبی ءَ سمجھانا وصیت کتگ وتی امامت سرا مقرر مطلب کتگ۔ یک سرا ملوکیت گوشنت۔ ملوکیت گوشنت، یعنی جی۔ سمجھانا ہما چی کتگ گوں۔ جی۔ یعنی آئی امامت و ملوکیت تو ہم گوش کت کنے گوں۔ جی۔ پدا ہمیں وڑا حضرت علی ءَ بعد آئی چک نماسگاں 12 امام سمجھانا۔ نو آ گوشن کہ آخری امام کہ امام مہدی ہیں، آ غائب ہیں، تو آئی قائم مقام کہ انو ہستاں، آئی ولایت فقیہ گوشاں۔ کہ آ ہمائی نمائندگی کنگا انگو، تنودی آ غائب ہیں، ہمائی نمائندگی کنگا انگو۔ اور ہرچی کہ آہانی اے امام آ گوشاں آ معصوم انت، آ سمجھانا ہر حکم دیان حکم رائے سمجھانا حتمی ہیں۔ اچھا۔ باقی اہل سنت والجماعت شی نہ، آ خلیفہ چہ وتا حکم دات کت نہ کن، بلکہ آ قرآن و سنت مطابق تابع ہیں، سمجھے نا؟ اور یک معاملے بھی ہے تو آ گڑا اہل علم ءَ رجوع کن تو ہماہانی مشورے ءَ گوں یک فیصلے کن گوں، بلکہ آ معصوم نہ۔ اور آ شیعہ نزدیکا تمام ائمہ معصوم ہیں، آنی ہچ گپ غلط بوت کت نہ کن۔ ہمیں وڑا اہل سنت نزدیکا سمجھے نا، ہرچی کہ معاملات کاینت ہیں، ہما متعلقہ حضراتانی مشاورت ءَ گوں، سمجھے نا، اور آہانی ہما صلاح مشورہ گوں، اور شیعہ نزدیکا امام نہ آ وتی فیصلہ وت دا اور آئی فیصلہ سمجھے نا چیئے۔ اچھا۔ تو خلیفہ اور امامت چونا میں سنیہ نزدیکا یک ہیں۔ اچھا، یکیں چیزے۔ سمجھے نا؟ ہاں۔ بلے شیعہ آئی ءَ دگہ تقسیمے کناں کہ وہ امام ہمائیں کہ آئی ءَ پیغمبر منتخب کتا، آہن نزدیک حالانکہ چون نہیں، بلکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وتی خلیفہ مقرر کتا، خلفاء راشدین گوشتا۔ جی۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اگرچہ اشارتاً داتا، حضرت ابوبکر صدیق و حضرت عمر و حضرت عثمان، ہمیں ترتیب کہ مرچی باندا خلفاء راشدین قائم ہیں، جی۔ یہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ اشاراتاں چہ ثابت ہیں اور رب العالمین ءَ پدا ہما اشاراتاں مطابق انچو کہ اللہ نبی ءِ خواہش بوتا، ہما مطابق خلافت قائم کتگوں۔ یہ اللہ مرضی منشے مطابق بوتگوں۔ جی۔ پرچا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وتی حیاتی آخری وقت حکم دا کہ مروا ابا بکر فلیصلی بالناس۔ جی۔ کہ مردمان حکم بدے کہ حضرت ابوبکر حکم بدے کہ مردمان نماز بوانینی۔ بوانینی، جی۔ حتیٰ کہ بی بی عائشہ یا رسول اللہ، حتیٰ کہ بی بی عائشہ یا رسول اللہ، ابوبکر نرم دلیں مردمے، جی۔ تو حضرت عمر ءَ بگوش، دگہ صحابی ءَ بگوش، تو اللہ نبی ءَ فرمائے نا، مروا ابا بکر فلیصلی بالناس، ادا چہ معلوم بی، پیغمبر ءَ چہ بعد اے امت قیادت ابوبکر قابل ہیں کہ آئی قیادت بکن، تو جی۔ امامت برچہ۔ بچہ امامت اصل ہمائی حق ہیں کہ حاکم بی۔ جی۔ ہر مردم امام بوت نہ کن، مرچی ما امام عام مردمے سمجھیں، بلے چونایا امام یک بلاہیں منصبے، اے مردم کہ اللہ دربارہ تئی دیما امام ہے، تو آ بایدیں ہرچ معاملے توکا تئی امام بی گوں۔ جی ہو۔ سمجھے نا؟ یہ نہیں کہ آئی ملا امام سمجھیں، بلکہ امامت حکومتانی دستا بوتگوں۔ مرچی باندا ما امامت عام ملانی دستا داتگوں۔ حکومت میں اسلامی حکومت نہ، اسلامی طرز مطابق نہ گوں، یا نظر نماز چی، سمجھے نا؟ تو یعنی خلیفہ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کہ اللہ نبی مطابق، سمجھے نا، پدا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات بو، تو حالانکہ آئی دفن کنگ اولی کار ات۔ جی۔ بلے چونکہ چاہیے چہ مہمتریں برے ہما نظام حکومت بنائینگی ہیں۔ جی۔ تو آہانا پیغمبر دفن کنگا چہ پیسر برے سمجھانا حکومت وتی خلافت قائم کو، انچو کہ سقیفہ بنی ساعدہ توکا انصار نشتگ تاں پیغمبر وفاتی بعد، آہانا ہمیں سمجھت کہ ما سمجھانا حقدار ہیں کہ ما مدد کنوک بوتگیں گوں۔ جی۔ تو حضرت ابوبکر، عمر، عبیدہ بن جراح وغیرہ شتاں اودا سمجھانا آہانا صلاح مشورہ کو کہ آیا پیغمبر نگوشت کہ مروا ابا بکر فلیصلی بالناس، سمجھے نا کہ اللہ ابوبکر قابل ہیں، چہ من بعد مصلی سرا ہما بوشتی، صحابہ انگو بلے ما آئی چہ درست افضل تر سمجھے۔ جی۔ پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث پیش کو کہ اللہ نبی فرمائیں کہ خلفاء چہ قریش آبا۔ اچھا، قریش آ چہ با۔ سمجھے نا؟ یہ حدیث کہ صحابہ کرام اشکو تو آن دے اختلاف فش نہ کر، پرچہ کہ آہانی کرا پیغمبر حدیث ات خلاص۔ جی۔ تو درست آنا سمجھانا؟ تو حضرت ابوبکر گوا کہ عمر تو بو۔ جی۔ تو خلیفہ بو، سمجھانا؟ عمر گوا کہ جناب ترا پیغمبرا وتی زندا وتی مصلی سرا قائم کتگ و امام بنائینتا، تو گڑا ما چون تئی جاگہ گپت کت کننگو؟ جی۔ لہذا ابوبکر دستی گپت و آئیے سرا بیعت کو اور اے دگہ صحابہ کرام بیعت شروع کو، فدا عامۃ الناس بیعت کو۔ ہمیں وڑا فدا سمجھانا حضرت ابوبکر صدیق سمجھانا کو مشاورتا گو، اہل الحل والعقد مشاورتا گو حضرت عمر منتخب کو وت۔ جی۔ سمجھانا؟ حضرت عمر فدا صحابہ مجلس شورا حوالہ دات۔ سمجھانا؟ ہمیں مطابق آ خلیفہ مقرر کنگ بوتاں۔ باقی شیعہ نزدیکا نا، آ گوشاں پیغمبر خدایا حضرت علی ءَ گوشت کہ تو ئے، حالانکہ دا صحیح روایت نہیں، سمجھانا؟ آنی وتی جند ءِ منگڑتیں چیاں۔ اور فدا ہما امامت چما حضرت علی ءِ چکاں چی بعد در نیت، حضرت علی چک چک، سمجھانا؟ تا ہمائی نماسگاں 12 امام، آخر امام غائب، امام مہدی آئیں نزدیکا، سمجھانا؟ فدا، سمجھانا، آتکگ فدا غائب بوتگ، فدا نوکی کہتے ہیں۔ اور آئی قائم مقام خمینی بوتا، خمینی ءَ بعد انو خامنہ ای ایں، چشاں پیسر نزاناں کئے بوتا، اے درمیان۔ جی، وجہ چنیشن کہ آوانی وتی یک نظام ہے، مئے وتی یک نظام اہل سنت و جماعت ہے۔ اے نظام تو کشن کہ خلیفہ یکے کہ بیت ہیں، ہر جوسیں خلافت رسیت ہیں۔ تو آئی تو کا انو کہ ما ہر جگہ یک نوکری رو، ہمارا ڈگری لوٹی، اے ڈگری یا کہ 12 پاس کو تو 14 لوٹی تھے۔ تو اسلام ءِ جوسیں قانونانی توکا خلیفہ بوگ ءِ واسطہ آرا چشیں قابلیت ہستیں کہ لازم آئی توکا بہ بی نو خلافت یا کہ خلیفہ بوت کن؟ جی، ضرورت ہیں، پرچا کہ قابلیت تو مہ بی، ہاں، سمجھانا، چون اے چیزا کت کت کن؟ جی۔ سمجھانا، یک ایشن کہ آئی علم بہ بی۔ اچھا۔ سمجھانا، علم بہ بی کہ آ یک عالمی بی، آ دین و دنیاوی تمام احکام، سمجھانا، اسلامی احکام شریعت، دین و دنیا لحاظ ءَ، چہ لہتے دینی و دنیاوی چیان توکا ہم شریعت احکام ہستن گو۔ جی۔ درست احکاماں چی آ واقف بہ بی۔ سمجھانا؟ معاملات شرعی حکم چیا، سانگ سور شرعی حکم چیا، قصاص شرعی حکم چیا، جرائمانی شرعی حکم چیا، عدل و انصاف شرعی حکم چیا، سمجھانا؟ اے درست معاملات انچے آ واقف بی، آئی علم بہ بی۔ اور ابن خلدون فرمائنی کہ بلکہ ایوکا علم ہم کارانی ہے، بلکہ آ مجتہدی ہم بہ بی۔ مجتہد ہمائی گوشن کہ انچیں حالت پیش ات، آئی دلیل ترا فی الحال قرآن و حدیث نہ رسیت، تو آئی سرا یک اجتہادی کت بکنے۔ مقلد ناقص ہیں۔ جی۔ باید ہیں مجتہد، خلیفہ انچیں بی کہ مقلد کسی مہ بی۔ انچیں عالمی بی کہ آئی توکا اجتہاد صلاحیت وت بہ بی کہ اچانک مسئلہ پیش کپت، آئی توکا ما اجتہاد قرآن و سنت روشنی مطابق، سمجھانا، آئی حل کت بکن۔ دومی شین کہ آ عدالت آئی توکا بی۔ عدالت معنی شین کہ آ چی ہر قسم کبیرہ و صغیرہ گناہاں چی وترا بی بچارینی۔ یعنی آئی اخلاق، آئی سیرت اور آئی معاملات گو مردمان توکا کہ مردم آئی امانت دارے اور سمجھانا حیا دارے، غیرت دارے اور انتہائی پرہیزگارے تصور بکنا کہ آہاں آئی توکا دگہ ہچ خرابی، خیانت وغیرہ نہیں تا۔ عدالت اذا سمجھانا گوشنت آئی عربی نقطہ نگاہ توکا کہ آ چی ہر قسم معاصی، ہرچی کہ نافرمانی ہستن، گناہ ہستن، درستن چی وتارا بہ بچارینی اور اخلاق حمیدہ کہ آئی مردمان کرا معروف ہیں، اے دومی صفت ہیں آئی۔ سیمی صفت شن کہ آ قادر بہ بی، تو قوت و طاقت آئی بہ بی، حدودانی سمجھانا سرا آئی بصارت بہ بی، حرب وقت مکمل آئی ہما صلاحیت بہ، انچو کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دورا کہ سمجھانا لہتے مرتد بو، لہتے زکات دیا کو سمجھے منع، گو من نہ دیں، تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فوراً ای حالاتان سرا کنٹرول کو۔ سمجھانا، حالانکہ ٹیم مسلمان سک ضعیف تھا، چنگو پیغمبر وفاتی و غم، چنگو لہتے قبائلانی مرتد بوگ، چنگو مانعین زکات، چنگو بیرونی خطرات، بلے اے درست ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گوں وتی بصارت، گوں وتی حکمت گوں قابو کتن گوں، سمجھانا؟ اور چارمی شین کہ آ سلامت بہ بی، صحت مند بہ بی، کوری مہ بی، پاگلی مہ بی، جذباتی مہ بی، سمجھانا؟ اور کری مہ بی، یعنی آئی توکا اے تمامیں خصوصیات صحت مندی آئی توکا بہ بنگو۔ اور پنچمی شین کہ آ چہ، یعنی علی منہاج النبوت چہ قریش بیر، سمجھانا؟ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ حدیث مطابق۔ بلے رندی دور ضرور چہ قریش بیر، قریش، سمجھانا؟ بلے ہما خلافت ہما اصولان سرا مطابق روان بہ بیگو۔ جی۔ واجہ، آ چو کہ ما نظام جو استیں خلافت اور خلیفہ بارہ کمو ون، نوں ما دیما کمو روان کہ اسلامی نظام خلافت چون بیتیں، آئی قانون چون با، یعنی آئی جو استیں ہرچی کہ ڈھانچہ بنی دائرہ آ چون بیتیں؟ جی، اصل شے کہ وقتے کہ خلیفہ بنت، جی۔ خلیفہ کہ منتخب بو، سمجھانا، آئی اشن کہ ہما اہل الحل والعقد، برے ہما مستریں مردم ہما منتخب کننتے۔ جی۔ پدا آئی منتخب کنگا بعد عامۃ الناس پورا۔ جی۔ اگرچہ لہتی مخالف بی، جی۔ سمجھا، بلے اکثریت رائے، اکثریت رائے گوں ہمائی ہمبراہ بی گوں، یعنی اشیا ما جمہوریت نہ گوشیں، بلکہ مجلس شورا گوشیں۔ اچھا۔ اور اگر لہتی اشیا جمہوریت معنی ترجیح داں، ہم آئی توکا حرج نہیں، بلے اول آئی اہل الحل والعقد، جی۔ پدا عامۃ الناس اکثریت آئی ہمبراہ بی گوں، آ کہ خلیفہ بنیت، پدا خلیفہ گوں ہمیں اہل الحل والعقد مشورہ گوں، اہل علم و زانتکارانی مشورہ گوں، پدا وتی اے دگہ نائب و وزیراں خلیفہ وت بنائینی۔ جی۔ کجام علاقہ ءِ گورنر ءَ، کجام علاقہ ءِ والی ءَ، کجام علاقہ ءِ سمجھے نا کمشنر ءَ، کجام علاقہ ءِ ڈی سی ءَ، پدا آ گوں ہما علاقہ ءِ مزنیں مردمانی مشورہ ءَ کہ آیا آئی توکا ہمے اہلیت ہستیں یا نیستیں، ایوکا تعلیم بے نہ۔ جی ہاں۔ تعلیم توکا ہما انت، پدا تئی توکا مسائلانی حل، یا انچیں مسئلے ترا علم ہا، بلے انچیں مسئلے یات تو نو آئی ءَ، سمجھے نا، کور کت نہ کنے، تو نزانے ما آئی ءَ چون حل بکناں، گڑا آ قابلیت نہ انت، بلکہ تئی توکا ہمے قابلیت بی، آ گوں مشورہ پدا کیا مئے علاقہ توکا ای قابل کئیں کہ آ چیزانا سمجھے نا علمی ہا، پدا ای قابلیت آئی توکا ہستیں، گوں مانی مشورہ گوں آ دگہ چیزانی نظام ءَ ڈھانچہ ءَ قائم کن۔ جی۔ واجہ اگر مان بچاراں پاکستان توکا یک نظام رائج جمہوری نظام، چونکہ یورپی جمہوری نظام آ چہ کمو یکساں کمو پرک است آئی توکا۔ تو ایشی ءَ را ما خلافت گوشت کناں؟ جی نا، خلافت گوشگ یک صورت نہ بی، پرچا کہ خلیفہ ہما ہیں کہ آئی ءَ اہل الحل والعقد سمجھے نا، ہما اے جمہوریت توکا بقول علامہ اقبال یا مردماں حساب کناں نہ تولنتش۔ سمجھے نا، لچی داسی ہر کس سمجھے نا، اگاں پنچ عالماں یکی ءَ ووٹ بدیاں، 10 سمجھے نا شبانگ یکی ءَ ووٹ بدیاں تو ہما شبانگانی حاکم بی، اگرچہ آ جاہلے اور اے دہیں عالم یک شریں، اے پنچیں عالم یک شریں مردمے بچنن تو آ ووٹا بزاں کفتا۔ اے اسلام اے چیزے سمجھے نا حقا نہ انگو، سمجھے نا۔ اول ہما اہل الحل والعقد، ہما سلامتیں مردم کہ آن بصارت ہا، علمش ہا، زاننت کہ حکومتی آئی ءَ منتخب کنن، پدا عامۃ الناس آئی ءَ سمجھے نا بیعت کن تو آئی سرا سمجھے نا چے کن۔ تو پاکستان ءَ چونکہ ادا پاکستان توکا علماء دو قسم ءَ سمجھے نا توکا منقسم ءَ۔ لہتے گوشی جمہوریت کفر ءَ، شے گوں اسلام ءَ تعلق نے۔ جی۔ لہتے گوشی کہ نہ، ایشی ءَ سمجھے نا گوں کفر نہ ہے، بلکہ اے ہما سمجھے نا مجلس شورا ءِ دومی یک شاخے سمجھتے نا۔ پرچہ کہ پاکستان آئین کہ بنتا 1973 ءَ، آ گوں تمام مکاتب فکر علماء و ایدگہ تمام اقلیتانی درستانی متفقہ سمجھے نا اسلامی اصولانی سرا کہ آئی قانون توکا، آئین توکا، قانون توکا ہستیں کہ حکومت اور پارلیمنٹ ءَ اے اجازت نے کہ آ قرآن و سنت خلافا دگہ قانونے پاس بکنگو۔ جی۔ سمجھے نا؟ ہر کجام قانونے کہ آ حکومت بنان لوٹی، آئی برے سمجھے نا آ اسلامی نظریاتی کونسل یا اسلامی شرعی عدالت ءَ پیش کن۔ آیا اشیا اسلام ءِ نقص ہستاں یا نیستاں؟ اگر نقص ہستاں تو آ پدا آئی ءَ اصلاح کناں، اسلامی خلاف شکان کشنت، پدا آئی ءَ پارلیمنٹ ءَ راہ دین، پارلیمنٹ آئی ءَ نافذ بکن۔ یعنی آ چیزی قرآن سنت خلاف ہیں، آ نافذ بوت کت نہ کن، اے پاکستان ءِ قانون و آئین توکا ہستیں گوں، اش توکا تمام علماء کرام متفق ہیں، سمجھے نا؟ تو آ گوشن چونکہ اصل قانون و اسلام ہے گئے، جی۔ سمجھے نا؟ البتہ نمائندہ عوام منتخب بکن۔ بلے عوام نمائندہ اے منتخب کنگ ءِ اے طریقہ کہ مئے ملک ءَ رائج ہیں، اے ہما انگریزانی طریقہ انگو۔ جی۔ سمجھے نا؟ اے اسلامی بوت کت نہ کن۔ تو لہتے علماء گوشی چونکہ آئی ہما ہر پارٹی ءِ ہما مجلس شورا وتی سمجھے نا پارٹی ءِ نمائندہ منتخب کن، نو پدا عامۃ الناس کرا روتے، عام الناس پدا آئی ءَ اختیار ہیں کہرا زوری، کہرا نزوری۔ بلے اگرچہ آ گوشن ہجوڑیں حکومتے بھی ہے، چاہے سمجھے نا سیکولر نظریہ بھی آتے ہیں یا مذہبی نظریہ بھی آتے ہیں، آ آئین ءَ بدل کت نہ کن، قانون ءَ فروش کت نہ کن، آ پابند ہیں آئین ءِ و قانون ءِ سرا حکمرانی بکن۔ سمجھے نا؟ قانون و آئین ءَ چہ آ انگو بوت کت نہ کن، آئی ءَ اجازت نہیں۔ اے بھٹو ءِ دورہ اے قانون بنتا و آئی سرا متفقہ فیصلہ بوتا، اقلیتانی ہم، آنی حقوق ہم دروازے کنگ بوتگاں۔ تو اے لے وڑا علماء گوشن کہ اے سمجھے نا جمہوریت و اے قانون سمجھے نا اسلام ءِ مخالف نہ ہیں، بلکہ اسلام مطابق ہیں کہ اسلامی شریعت خلاف کس قانون سازی کت نہ کن۔ البتہ نو آئین نافذ کنگ ءِ واسطہ، آئین نافذ بوگا کہ نہ لگائیں گو، کہ آئین نافذ بی تو اشی مستریں رکاوٹ اسٹیبلشمنٹ ہیں کہ آہانا نئے لگائیں۔ علمائی ہم وت مڑتگاں، پارٹی ہم جوڑ کتگاں اور آ قانون نافذ بوگا نہ انگو، اے یک بلاہیں سبب۔ اگر قانون نافذ بی تو عام الناس اختیار ہستیں کہ وتی نمائندہ منتخب بکن۔ پدا علماء ادا بایدیں یکی دومیا متفق بباں، آن پدا عامۃ الناس اصلاح بکناں۔ حکومتی اہل کئیں۔ عدل انصاف، اے اللہ اے نظام مارا داتا، اے نظام اللہ رب العالمین مقرر کردیں۔ اشتوکا تمام عدل انصاف ہستاں، دگہ ہچ انسانی قوانین سمجھے نا، آ انچو کامل نہیں، انچو کہ اسلام کامل ہے۔ توکا تمامی حقوقیات موجود ہیں۔ پدا عامۃ الناس مارا اے آگاہ کنگی کہ تئی نمائندہ ہے، حقدار کئیں، تو کئے را ووٹ بدے گو۔ سمجھے نا، تو کئی طرفا رائج بوگو۔ سمجھے نا، ہما اصول کہ اسلام مقرر کتگاں، تو مرچی اگا اصولان سرا درست علماء متفق بوتنا، عوام الناس ہمیں طرح، سمجھے نا، چیک کتیں تو مرچی معاملہ نہ بوتگ تا۔ بلے ادا نوں مصیبت شیں کہ اسٹیبلشمنٹ علماء ہم اڑینتگاں، یک کشی کفر، یک کشی جمہوریت، ہمیں درمیانہ آئین معطل ہیں۔ اور حکومت وتی وڑا چلگائیں، تو نہ کفری حکومت ہے، نہ اسلامی حکومت ہے۔ واجہ گڑا اے حساب بچاراں کہ عام مردمے ووٹ دئیگا انوں جمہوریت جو استیں چی ہے۔ ما ہرچ مردمے ووٹ داں، آ زان کہ ادا جو استیں خلافت نہ بیتی۔ اے وزیر ہمیشہ کہ چار پنچ خاندان ہمیں وزیر باں۔ جی۔ تو گڑا عام مردم کہ ووٹ داں، قیامت آئی سر جست نہ بی کہ تو ووٹ دئیگا پرچا؟ بالکل، پرچا یکے من زاناں کہ یک مردمے، یکے کہ نظام پارٹی ہے کہ آ شرعی قوانینانی خلاف ہیں۔ جی۔ بلکہ آہانا فرسودہ سمجھی، آہانا سمجھی کہ اے دورہ نافذ بوت کت نہ کناں، یا اسلام اگو ریاست تعلق نہیں، سمجھے نا، اے چیزاں توکا حالا آ وت نزان کہ اسلام اگو ریاست چون تعلق نہیں، بلائیں نظام اللہ بنائیں تا۔ اور اسلامی نظام تو برے بوان مطالعہ بکن، سمجھے نا، اسلامی نظام مساوات ہیں، اسلامی نظام عدل و انصاف ہیں، تو خلفائے راشدین طرز حکومت بچار۔ تو من تو کائیں لینن و مارکس وغیرہ وغیرہ مثال دین و لینن منڈیلا و نیلسن منڈیلا وغیرہ، شاں چی بہترین افضل ترین انسان منا ترا اللہ امت محمدی توکا داتا کہ آہانا حکومت قائم کتا، مثالی عدل و انصاف قائم کتا، ترقیات و خوشحالی۔ حضرت عبداللہ عمر بن عبدالعزیز زمانگا سمجھے نا، زکوٰۃ زوروک نیست ات۔ جی۔ سمجھے نا، مال بچتگ ات تو ہر گورنر وتی سمجھا حضرت عمر عبدالعزیز خط لکھے کہ من مال بچتا چون کنیں؟ فرمائنتے ہما کہ آہانا سور نہ کتا، آہانا سور بکنائیں، آہاں گنجائش نشتی، اے ہما کتگا، انگا مال بچتگا۔ ہما کہ آ قرضدار وتی قرضاں ادا کت نہ کنا، آہاں گوشی اے ہما کتگا، انگا مال بچتگا۔ ہمیں اندازہ عدل انصاف سمجھے نا قائم بوتگ، مرچی تمامیں سہولیات موجود تنگو۔ ما ہمیں طرز حکومتا بچاریں، اشیا بوانیں، مطالعہ بکنیں، اشیا چی بہترین نظام ہچ نیست انگو، سمجھے نا؟ نو مرچی باندا مئے حکمران ہرچی پارٹی ہستاں، پرچا کہ آ اے چیزا سمجھے نا، وتی ہما مستریا، وتی میریا، وتی معتبریا کہ اسلام عدل انصاف لوٹی۔ انچو گوشن کہ شام سمجھے نا یک امیر اتکگ ات حضرت عمری دورا، حضرت عمری دورا مسلمان بوتگا، پدا حج آتکگا۔ اچھا۔ کعبۃ اللہ طواف آیت، بلاہیں مردم یا امیر ات، یک علاقہ ہے سمجھے نا۔ تو آئیے احرام آ گوں یک بدوی فاد مانگیشت، سمجھے نا؟ جی۔ تو آئی ہما بدو ءَ شہماتے جت، سمجھے نا؟ مردم یا شہماتے جت، ایک ما چونیں ٹوئی مردم تو کائے گو من ڈک بے گو من چے لگت داتا۔ آ بدو شو حضرت عمر یک منا، سمجھے نا، فلانی حضرت عمر لوٹائیں۔ تو حضرت عمر حکم دا بدوا کت شہمات بدلے بجاں۔ آئی گو من بلاہیں امیریاں، میں توکا یکے گو امیرا گپ بجاں، یا ما کشیں، آ اے قابل نہیں پدا زندگ بیتیں گو۔ او تو گوشے منا شہمات بدلا بجاں، گوشی آ جاہلیت بوتا، اے اسلام ہے۔ اسلام توکا مردم درو بروبراں۔ اسلام توکا انسانیت درو بروبر ہیں۔ جہلی، کمی، برزی وغیرہ، کہ ما امیری من بستراں، آ غریبی آئی عزت احترام نے۔ اسلام درستانی یک مطابق احترام کن۔ ترا حق نے کہ آئی غلطی بوتا تو آئی شہماتی بجنے۔ عفو و درگزر معاف بکن، سمجھے؟ انسانی بوتا گوں تو ڈگ لگتا، ترا چی حق بوتا تو آئی بجنے؟ ناحق تو جتا، اے اسلام عدل و انصاف ہیں کہ آ ترا سمجھنا شہمات بدلا بجان، اگر ترا معاف کن، آئی جند اختیار ہیں، معاف نہ کن، ترا شہمات بدلا بجان۔ اے اسلام آ تو جاہلی دورہ بوتگے گوں، آ تئی جاہلی زمانہ بوتے، اسلام توکا چیز اجازت نہیں۔ تو اسلام یک عدل انصاف ہے۔ مرچی میں دورہ اے لوٹاں کہ ما اگر اسلامی نظام بیاریں، تو غریب چک ہم برو یونیورسٹی بوانی، غریب چک ہم باندا گورنر بہ بی، تو صدر بی، تو وزیر اعظم بہ بی، ولی مالی نے، سمجھے نا؟ اسلام ہما عوام الناس توکا ہما شعور ہستیں گوں کہ آ ہم ہما غریب چک ہم دیما کائی تو قابلیت ہستیں گوں، بلے میں توکا چونکہ اے چیزاں نہ لگا، پیسہ زورگا، انچیں مردم آئیگا کہ آہاں تعلیم ذات نے، بلوچی خبر کت نہ کناں، بلے زر شا پبلک مائنڈ دنبائیں۔ وہی حالت مرچی کہ میں شمئے سر آتکگ و قائم پمشا کہ ما سمجھن ہنچیں مردماں گوں تعاون کنگا ایں گوں۔ آ اہل علم کہ آ بیچارہ سمجھن شوجا واللہ شما حق نہ گوشے۔ حق کجا حق مردم کجا حق بگوشی؟ حق ہمائیں تئی مطابق بی، حق ہمائیں قرآن سنت مطابق بی۔ قرآن سنت مطابق خلافت راشدہ نظام، اسلامی نظام ہے۔ اسلامی نظام عالم قائم کت کن، اسلامی نظام عدل انصاف علماء کت کنا۔ یا ہما کہ آئی علماء منتخب بکناں، چما اعلیٰ تعلیم طبقہ توکا، بلے علماء گوشن کہ واقعی قابل ہیں، ایماندار ہے، یا منتخب بکناں، ہمائی ووٹ بدے۔ تو یک ہنچینی ووٹ دیگا ہے، ہنچینی ہمراہ ہے کہ اسلام جندا ہی نہ منی، و پدا چاہی خیر لوٹے، پدا چاہی عدل انصاف لوٹے کہ آ وتارا اللہ کرا جواب دہی نہ سمجھے، بلکہ ایک طرح تصور خدائی نہیں، اللہ کرا قیامت پیش بوگے تصور ہی نیست ہیں۔ آ گوشی منا نو بس من میرا حاکم و ہنچیں پارٹی ہے تو شامل ہے، آئی ووٹ دیے، تو ظاہر ہے تی حالات ہمیں وڑ بو۔ واجہ اگر دیما پچھے چوستیں خلافت دور بوتا، خلافت تاریخ تسلسل بارہ کو بیان بکن گو۔ جی، خلافت، سمجھے نا، تسلسل و چہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ شروع بوتا سن 11 ہجریہ۔ جی۔ سمجھے نا، اللہ نبی فرمائیں کہ ہما خلافت کہ اعلیٰ منہاج النبوہ، یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم منہج سرائیں، آئی مدت 30 سال ہے۔ اچھا، 30 سال ہے۔ 30 سال ہے، سمجھے نا؟ تو اسی سال بچارے ابوبکر صدیقی، حضرت عمری، حضرت عثمانی، حضرت علی، حضرت حسینی، پدا حضرت معاویہ، ہمیں درمیان 30 سال ہے گئے۔ سمجھے نا؟ پدا اللہ نبی فرمائیں کہ اللہ تعالیٰ، سمجھے نا، ملوکیت قائم کا، سمجھے نا؟ چہ ملوکیت بعد پدا اللہ تعالیٰ خلافت نافذ کا امام مہدی زمانگا، پدا سمجھے نا حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام کے پدا ہما خلافت نظام قائم بھی چیزی وقتا پدا اللہ تعالیٰ قیامت کاری گو۔ تو تقریباً خلافت راشدہ سمجھے نا چہ 632 بگر میلادیہ تاکہ 661 کا اے خلافت راشدہ دور بوتا۔ سمجھے نا؟ 31 سال ہے۔ 31 سال ہے۔ 31 سال تقریباً ہمیں اندازہ بیتے ہیں۔ جی۔ خلافت الامویہ تو سمجھے نا چہ 661 میلادیہ شروع بوتا تا 750۔ اے درمیان خلافت امویہ تسلسل بوتا۔ اچھا۔ پدا خلافت عباسیہ 750 بگر تا 1258 تک اے خلافت عباسیہ سمجھے نا دور بوتا گو۔ جی۔ ہمیں وڑا پدا خلافت عثمانیہ 1517 بگر تا 1924 تک اے خلافت عثمانیہ دور بوتا۔ سمجھے نا، اے ہمیں خلافت تسلسل بوتا۔ جی، جی۔ بلے آہانا پدا ما خلافت چونا گوش کت نہ کنے، آ پدا ملوکیت بوتگا۔ سمجھے نا، یکے دومی وتی جانشین مقرر کتا و آہانی توکا پدا اعلیٰ منہاج نبوہ نہ بوتا، ظلم و زیادتی وغیرہ بوتا، بلے زان، یعنی ہما تسلسل بوتا کہ آہانا انو جا اگر ما پچار عرب ملکاں جو استیں نظام چلگا ہے ملوکیت ہے؟ یہ ملوکیت ہے۔ اچھا، ملوکیت ہے۔ جی۔ جی، واجہ اگر ما دیما برو آگے سیاسی نظام جو استیں خلافت قائم بیتے، خلافت سیاسی ڈھانچہ چون بیتی؟ خلافت سیاسی ڈھانچہ شن کہ اسلامی نقطہ نظر توکا حکومت تشکیل عوام رائے بی۔ اچھا۔ جی۔ حکومت تشکیل عوام رائے چی؟ عوام رائے، اول ہم عوام چ مراد اہل الحل والعقد۔ ہاں، جی۔ آ پدا عامت الناس، پدا عامت الناس۔ دومی شن کہ حکومت اور عوام دوئیں قرآن سنت یک وڑا پابند۔ اچھا۔ حکومت بہ بی، عوام بہ بی، دوئیں قرآن سنت احکامانی پابند۔ اللہ تعالیٰ فرمانی، "اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم۔" اللہ، اللہ رسول اطاعت، ادا حکومت اور عوام دوئیں سمجھے نا مخاطب۔ و اللہ تعالیٰ فرمانی، "ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔" ادا اللہ تعالیٰ، ادا حکومت عوام درو سمجھے نا، "فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔" آ مسلمان نہیں، مومن نہیں، آ ترا وتی فیصل سمجھے نا قرآن سنت نے پابند مبی، وتی رائے۔ اللہ تعالیٰ جائے فرمانی کہ مومن مردین، مومن جائین واسطہ اے جائز نہیں کہ ادا اللہ، اللہ رسول فیصلہ بکنا، پدا مردم وتی رائے، وتی سمجھے نا۔ یعنی حکومت اور عوام آ نظام خلافت سیاست توکا قرآن و سنت پابند۔ سیمی شن کہ قرآن و سنت تعبیر و تشریح متعلقہ امور ہرچی کایاں گوں، آ اہل علم مشورہ گوں طے کنگ بنت۔ جی ہاں۔ اہل علم قرآن تشریح، حدیث تشریح سمجھنا چاہیے، چہ احکام حذف کنگ و چاہیے چہ پدا ہاں نافذ کنگ، اے گوں اہل علم مشورہ بنتیں گوں۔ جی۔ عوامی حقوق کایاں، معاملات کایاں، سمجھنا روڈ بنائینگ، اسپتال بنائینگ وغیرہ، سمجھنا ٹریفک کے نظام، اے دگہ نظام ہرچی کہ ہستن گوں، اے ہم اسلامی اصولان روشنی یا براہ راست یا بالواسطہ ہما نمائندہ گوں عوام، عام عوام رائے گوں قائم بیتیں۔ قائم بیتیں گوں۔ جی۔ بلے اسلامی اصولان روشنی گوں۔ آ ادا عامت الناس ہم تو رائے گپت کت کنے۔ انچو کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سمجھے نا، خلیفہ کو وقتی بھی حضرت عمر درست سمجھے نا کہ میں اطاعت و رندگیری آ وقت تک بکنے جب تک ما قرآن و سنت پابند ایں۔ شما وقتی دی کجام مسئلہ سرا کہ ما قرآن و سنت خلاف ایں، گڑا اودا مارا بروکت، مارا سیدھا بکنے۔ با احتجاج بھی، با کجام وڑ بھی شما دیت کہ میں اے حکم یا میں اے فیصلہ قرآن و سنت خلاف ایں، گڑا اودا مارا سیدھا بکنیت، مارا میلیت۔ جی۔ سمجھے نا؟ یعنی قرآن و سنت پابند بوگ عوام اور حکومت دوئینا ضروری۔ واجہ اگر ہم سلسلہ دیما براں، اسلامی اور غیر اسلامی طرز معاشرہ توکا فرق چی؟ محترم، معاشرہ و گوشنت انسانی مجموعہ ہے، سمجھے نا، کہ یک علاقہ توکا، یک قوم، یک خاندان، یک مجموعہ ہے کہ آئی یکی دومی گوں تعلقات ہستاں، معاملات ہستاں، علاقائی تعلقات ہستاں، سیادی وارثی ہستاں، سمجھے نا، اے معاشرہ ہمشیا گوشنگو۔ سمجھے نا، مختلف افرادانی یک جاگہ جمع بوگ، آ پدا اشی اصلاح، سمجھے نا، اصلاح معاشرہ توکا اسلام، سمجھے نا، زور دیگا انگو۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم تقریباً 13 سال مکہ توکا، اصل معاشرہ ہمشنگ تو آئیا عقیدہ توحید، اسلام پورا خلافت، اسلام حکومت بنیادی عقیدہ توحید سرا بی۔ اول اشنگ مردم بغیر اللہ دگہ کسی بندگی عبادت مکن۔ بغیر اللہ و اللہ رسول دگہ کسی اطاعت و رندگیری مکن۔ عبادت اللہ ہے، بندگی اللہ ہے، طریقہ محمد صلی اللہ علیہ وسلم ہے۔ محمد صلی اللہ علیہ وسلم معبود نہیں۔ سمجھے نا؟ بلے آ اللہ قاصد ہیں۔ اللہ بندگی عبادت ما چون کنیں، اللہ قانون ما نافذ چون کنیں، اللہ شریعت ما چون نافذ کنیں، آئی ترا مارا محمد صلی اللہ علیہ وسلم چارگ لوٹے، ہما وڑک محمد صلی اللہ علیہ وسلم کتا۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی ساتھیانی ہما اندازہ تربیت کو، یکی دومیا گوں تعاون کنگے، یکی دومیا گوں، سمجھے نا، اصلاح کنگے کہ جنگ، غزوہ، سمجھے نا، غزوہ توکا صحابی، سمجھے نا، سہ چار صحابیاں ٹپیاں زہمی حالتا کفتگاں گوں، سمجھے نا، یعنی یکی دومی ہمدرد بوگ، یکی دومی، سمجھے نا، وتارا آئی سرا ترجیح، آئی وتی سرا ترجیح دیگ کہ یک صحابی زہمی آپ کنگائیں تنگیں، سمجھے نا، آئی برات گوشی ما آپ آوک ما وتی براتا وارینا، آئی کرا دگہ یکیا آپ لوٹے تو ای منی براتا گوش کہ برو آئی آپ بدے، بلکن چما آ، سمجھے نا، تکلیف تریں۔ گوشی ما آئی کرا شتن کہ آئی آپ دیاں، آئی کشا دگہ یکیا گو آپ، اشی آپ نو، گوشی برو آئی بدے کہ آ بلکن چمن تکلیف تریں۔ اودا شو تا آ وفات بوتا۔ سمجھے نا؟ ادا آت تا اے وفات بوتا۔ براتے آت تا برات وفات بوتا۔ یعنی سینا وتی جان دات، اے کئی تربیت ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم تربیت ہے۔ سمجھے نا؟ اخلاق ہما اندازہ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم تحمل و برداشت، معاف کنگ، درگزر کنگ، سمجھے نا؟ انتقام گیری نہ کنگ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وقت فتح مکہ کو ایک صحابی گوشت کہ الیوم یوم، سمجھے نا، مرچی روچے نے آ انتقام گیری روچے۔ آ روچی مکہ توکا شومے سرا ظلم کتگا، مرچی ما قابض اتکیں، ما شمارا وتی بیران گریں پیسری نا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے نا، محمد پہ انتقام گیری نیتکا، محمد اتکا پہ درگزر و معاف کنگا، محمد نیتکا کہ جنیناں جنوزام بکن، محمد نیتکا گونڈواں یتیم بکن، محمد نیتکا کہ بے سہارایاں بے سہارا بکن، بلکہ محمد اتکا یتیمان سرا دست بر کنگ ءِ واسطہ، محمد اتکا بیوانی تعاون کنگ ءِ واسطہ، محمد اتکا مظلومانی کمک و تعاون ءِ واسطہ۔ سمجھے نا؟ محمد صلی اللہ علیہ وسلم عام معافی اعلان کن، مرچی رحمت ءِ روچ، انتقام گیری ءِ روچ نہیں۔ اے تربیت، سمجھے نا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گیں۔ اور ہمیں اندازہ اسلامی معاشرہ، سمجھے نا، قائم بیتیں کہ آئی اول تو عقیدہ توحید ءَ سمجھا رہے۔ آئی تو عقیدہ توحید سمجھا رہے نے کہ ترا اللہ کرا جواب دیگی ہیں۔ ہرچ مسئلہ ترا قیامت اللہ جست کن کہ تو پرچا ای وڑ کتا، پرچا و نکتا وقتے۔ ای وڑ آئی اعتقاد بی، گڑا سوال پیدا نبی کہ آ خرابکاری بکن، آ بدکاری بکن، آ ناحق یکی مالا بوا، پرچا کہ آ ترا خدای کرا جواب دی۔ اسلامی طرز زندگی آ قرآن سنت پابند ہے، آ وحی پابند ہے، آ وتی مرضی پابند نہ انگو۔ غیر اسلامی طرز زندگی ہمشیں کہ تو مہلوک وتی خواہش نفس پابند ہے، شیطان غلام ہے۔ کجا تی خواہش نفس ترا گوشی تو ہمودا روے، آ غیر اسلامی زندگی، آئی ترا ہچ قسم پابندی نہیں، تو اسلامی حدود نہ چارے، اللہ حکمان نہ چارے، کجا تی دل لوٹی تو ہما وڑ کنے اور آئی یک سمجھے نا، وتی دلائلاں پیش کنن، چک شیطان وتی دلائل پیش کتن، اللہ کرا کہ ما اگر سجدہ نہ کتا آدم منی دلائل شاں، ما ای بنیاد سجدہ نہ کتگوں۔ سمجھے نا؟ اللہ فرمانی حکمہ من ترا، حکمہ بچار حکم کئی ہے۔ سمجھے نا؟ مرچی باندا ما گندگائیں کہ مئے علاقہ انت توکا جنیں آدم و مردیں گوشاں ما وجہ بروبر ہیں، توکا شک نہیں جنین مرد بروبر ہیں، دوئیں اللہ مخلوق ہیں، دوئیں انسان ہیں، دوئیں اللہ تعالی انسان بنائیں تا، دوئینانی اجر و ثواب جنت درست یک مطابق آئیں گو، بلے ذمہ داری اللہ الگ الگ کتگا۔ سمجھے نا؟ مردین ذمہ داری دگرے، جنین ذمہ داری دگرے، جنین پردہ، حیا، غیرت۔ اللہ تعالی قرآن توکا فرمانی، مومن جنین آدمک مئی پابندی جنگایا، اش مطلب نہیں، مان سر سختی کنگایا۔ ما ہانا یک وقاری دیگایا، یک مرتبے دیگایا، تو وتی حدودان توکا بو، مردے وتی حدودان توکا بی۔ مرچی کا حدود ما پامال کتگا، عزت محفوظ نہ۔ جی۔ غیرت محفوظ نہ، انتشار بوگا ہیں گوں، سیاسی اموران توکا، جلسہ آن توکا، جلوس آن توکا، مردین جنین کالجان توکا ہور انگو، اور معاشی ایک حریت، حریت نہیں، جاہلیت ہے۔ سیاہ اسلام جاہلیت گوشگا ہیں گوں۔ سمجھے نا؟ ایشی حریت گوشگا نہ ہیں گوں، اے دانشوری نہیں، اے روشن خیالی نہیں، بلکہ تاریکی ہے کہ تو اسلامی نظام فروشگا ہے گوں۔ تو اسلامی طرز زندگی وحی پابند ہیں، غیر اسلامی طرز زندگی شیطان پابند ہیں۔ مہربانی جا، اللہ تعالی جزاکم اللہ۔ اے موضوع جو چونکہ لمبا، انشاءاللہ دگہ روچے پدا ایشی سیشن کناں۔ انشاءاللہ۔ اور اللہ شما جزائے خیر بدن، دیم ملاقات بھی انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔